السلام علیکم۔ مرچی من شمے گوما چیزے گپ جنگ لوٹاں۔ من جب ڈیسائیڈ کتا بیتا کہ من ولاگنگ کناں، اے چینل ءِ بنائینگا چہ پیسر منی براتاں منا چینل ءِ ڈسکرپشن لکھتا داتا کہ آئی توکا واضح ایں کہ ما بلوچ جنین آدمانی روزمرہ زندگی ءَ فوکس کناں کہ ما وتی وقتا وتی لوگ توکا وتی چار دیواری توکا چہ پیم گوازینگیں۔ خاص کر ہما دیہاتی کہ مئے ادا کش و کراں کہ ما دیہاتا چہ تعلق داریں، ہما دیہاتی پس منظرا، دیہاتی پس منظرا پیش دارگا چہ مراد ہمشیں کہ ما اگاں کاہیا جاگہے جنین کہ کاہ چنگا رو، ہمائیا ریکارڈ کناں پیش داریں۔ ملا گد شودگا رو، ما آئیا ریکارڈ کناں پیش داراں۔ اے چینل بنائینگے مقصد بیتا کہ ما ادا کہ ہما دیہاتی جنین آدم، آئیے روزمرہ زندگی چے پیم گوزگیں، آئیے اڑ جنجال چیاں، ہمے سجیناں ما کیمرہ ءِ ذریعہ ءَ دنیا جہان ءَ پیش بداریں کہ مئے کرا چے پیم اے گوزگیں۔ ایشی ءَ گوں اور اور منی براتا منا گوشتا بیتا کہ ما ادا نشتگیں، اے مردانہ سماجے، اے جنین آدماں آزادی ءَ دیت نہ کناں، بلے شاباش ایں مئے ادے کش و کر ءِ مردماں کہ ایشاں مارا ہچ نہ گوشتا، حالانکہ اے دیہاتی مردماں۔ ہمے لہتے وتسریں غیرت مندیں بلوچاں وتی منا کراچی ءَ نشتگاں و وتی منا واننداں و بگر بدارے بازیں کسہ انت۔ غلطی سرا وت اگر ڈن ملکا رواں کہ انگریزیں جنینے گنداں، ایشانی کیمرہ یکو چکراں، ہمایانی نیما رواں۔ وتی جند ءِ جنین آدماں ایشاں لوگا چار پوش تلا ٹپینتگاں۔ ہما شٹل کاک دے افغانی برکایاں، ہمایانی توکایاں۔ نہ وتی جنکاں وانیناں، ایشاں برداشت نہ بی کہ یک بلوچے بئے اگاں ولاگنگ اسٹارٹ بکن یا ولاگ شروع بکن۔ پیسرا گمنامیں آئی ڈی ءَ چہ اتکگاں، بے ننگیں کمنٹ کتگے۔ ہما کمنٹ کہ اگنور کتگاں، بلاک کتگاں، دست نہ رستگے۔ نی اتکا ویڈیو ذریعہ ءَ دگہ مردماں سکین دئیگاں کہ ایشانی ولاگاں مچارے۔ مطلب اگاں ترا مشہور بئیگی ایں، ترا کنٹراورشل بئیگی ضروری ایں۔ اے ہرچے کہ استیں ہمے نادیدہ چپورت لہتے کہ ادا وتا کنٹراورشل کنگاں صرف پیم حاصل کنگ وجہ ءَ کہ مئے سبسکرائب بہ وداں، مئے ویورز بہ وداں، عقل، منطقی دلائل ہچ بھی نیستیں۔ وت ہچ کت نہ کناں، دگرا سکین دئیگاں کہ فلانی ویڈیو مچارے، ایشی ویڈیو مچارے، آئی ویڈیو مچارے۔ کراچی ءَ نشتگاں، کراچی ءِ گواتا کہ استیں 60 سالیں بدل کت نہ کتگاں۔ اے ہما انتہائی کم ظرف و تنگ نظریں مردماں کہ اے جنیں آدمے آزادی ءَ ہچ وڈا برداشت کت نہ کناں۔ اے چینل من بنائینتاں، منی لوگ والایاں، منی براتاں، منی سیاداں، درستاں منا اجازت داتا۔ دگہ ہرکا وتی لوگ مستری ءَ بکن، مئے کارا گوں کار مداری۔ لہتے وتسریں غیرت مندیں بلوچ کہ غلطی سرا کدی ڈنا چکرگا رواں، گڑا ایشانی کیمرہ ایشانی دپ دارگ نہ باں۔ کیمرہ تر بیرو چکری رو، انگریزانی جنینانی گوما اور نچگاں، ہمایاں ویڈیو کناں، ہمایانی شیئر کنگا فخر محسوس کناں۔ اگر جرمنی جنکاں بلوچی پشک گوریں، جرمناں، انگریزاں آ ناچ کنگاں، اے یکو ہمایاں فیس بکا شیئر کناں کہ مئے کلچر پروموٹ بئیگیں۔ بلے جب وتی بلوچ گوارے اگر کمیں کوشش بکن ولاگنگ نیما بئے، ایشانی ہما وت سریں مردانہ غیرت جوش وا وتی جنینا لوگا ٹپیناں، ایشانی خیالا دنیا جہان ءِ جنین صرف پاد ءِ چپلیں۔ وقت بدل بیتا، دنیا دیما روگیں، بایدیں ایشانی سوچ بھی کمیں وسیع بہ بی۔ وتی جنکانی واسطہ یک اشا ایشانی استیں نظر گٹیں۔ جنک بھی شمے ہی پیدا کتگیں، شمے ہوناں۔ مردم وتی ہون سرا بایدیں کمیں باور بکاں، کمیں آزادی بدنتی۔ بلوچ مردین اگر غیرت منداں، گڑا جنینی غیرتے کہ استیں غیرتے پاسداراں۔ مردین کہ بے غیرت بی، نی جنین رو بے غیرتی کاں۔ مردین توکا غیرت بہ بی نا، جنینا گوہ وارتا کہ بے غیرتی بکاں۔ باید ہمشیں کہ معاشرہ سدارینگ واسطہ وتی بچکیں چکاں غیرت سوج بدیتے کہ ہرچ بلوچ ننگے شمے ننگیں۔ ہرچ بلوچ عزتے شمے عزتیں، بلکیں ہر بلوچ نہ، ہرچ جنین عزت شمے عزتیں۔ اے چے گپے کہ دگرانی جنیناں کہ استیں ما بچاریں، وتی جنیناں ما بٹپینیں۔ بلوچی پشکے گوریں، ستریں، ڈریس توکائیں، سر در نئیں، ہما کہ بلوچی کلچرے گداں، ہما مارا گورایاں، ما ہمایاں پیش دارگیں۔ من نزاناں اے سو کالڈ غیرت مندیں بلوچاں بریں چیا غیرت جوش ورگ نے، وڑ وڑیں ویڈیو اڈ کنگاں، اشاں بریں چیا آس لگتا اشانی دلا۔ ما وا نہ اشانی کارے ہراب کتا، نہ اشانی ناما گرگیں۔ اگاں مئے ویڈیو کنگا چہ شمارا تکلیف بئیگیں، ہزار رندا ببات۔ اے ویڈیو ہمے رنگا ہی آیان باں، کسے مارا داشت کاں بئے بداری۔